ایچوی وڑائیں کہ جی ببات گلزارا آپرین زبیر جانا منزلہ کو ہمراہاں گام پا گام جنزانا پا بلوچ باندھا تھا جہد کو پگاں زرتا پاد شپادہ پادانی دیں پشال بازارا نیک چارت گرم و سرد نیک تن شد مارنت بزگیں بلوچ راجے سکیاں دلا مارنت او چنکرک بلوچ ورنہ پیرو آج زیں پتمات او بانوکیں گہار لاڑیں روچ مرچی بھی گواہاں بندگانی بند جاہاں قید و سنکلاں بنداں نوجوان میں پدریچ پاک نشاہ آما چاں او کار روزگار نیستیں باڈرا ہدا بڑتا گجنوار ین زرنیست او کار و روزگار نیستیں باڈرا ہدا بڑتا گجنوار ین زر نیست ٹوکنے دو لگائیں ریٹ روچ جہل کپتا باراں زر جند مانیست چی بکند بلوچ باریں نوکری ندند سرکار او تو کلنت گلزارے ہم سفر زبیر جانے کارواں روان روت منزلہ دا آسر بیت پا بلوچ روشنی کیت و ظلم سندھی زمزلہ صد سلام گلزارا تو کلا زبیر بات ترا ولینگو وتی پاداں کشکاں پند برانان کل بلوچ ہمراہاں او تو سکیاں ہورباں زہرگی دلا بنداں کاروانا ہمراہاں یک ببنت یک مشتا پتپا کی دل پہکی گوں کپنت گوں گلزارا و جوہدہ رنگی بخشان جوڑ ببنت آوازی پا بلوچ باندھا تھا رو کنند چراغانی مرتگیں تہاریاں بندلاں برکینات بزگیں بلوچ راجہ